ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار، سۆيۈملۈك قېرىنداشلار. مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىنىڭ كۆلىمىنى يەنىمۇ كېڭەيتىش، خەلقئارا تەسىرىنى تېخىمۇ ئاشۇرۇش، خىتاينىڭ جازا لاگېرىنى تاقاپ، خەلقىمىزنى ئەركىنلىككە ئېرىشتۈرۈش ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقىنى قولغا كەلتۈرۈش يولىدا ھەسسىلەپ ئەجىرلەر سەرپ قىلىش بىزنىڭ نۆۋەتتىكى ئەڭ جىددىي ۋەزىپىمىز ھەم مەجبۇرىيىتىمىز بولماقتا. جازا لاگېرلىرىدا قۇللارغا، مەھبۇسلارغا، ئەسىرلەرگە ئايلانغان مىليونلىغان قېرىنداشلىرىمىز، ئۈستى ئوچۇق تۈرمىگە، تىپىك ساقچى دۆلىتىگە ئايلانغان ئەزىز ۋەتىنىمىزدىكى 20 مىليوندىن ئارتۇق مەزلۇم خەلقىمىز قان-زارلىق، نالە-پەرياد ئىچىدە بىزدىن زور ئۈمىدلەرنى كۈتمەكتە. سۈكۈت قىلىش، بىپەرۋالىق قىلىش، باش چۆكۈرۈۋېلىش بىز ئۈچۈن جىنايەت ۋە ھارام بولماقتا. بۇنداق بىر ۋەزىيەتتە داۋايىمىزنى دۇنيانىڭ سىياسىتىنى بەلگىلەيدىغان چوڭ دۆلەتلەرگە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا، ياۋروپا ئىتتىپاقىغا، ياۋروپا پارلامېنتىغا تېخىمۇ جانلىق ئاڭلىتىپ، خىتايغا بولغان بېسىمنى كۈچەيتىش بىلەن بىرگە، خىتاينىڭ جازا لاگېرى جىنايىتىنى، ئىنسانىيەتكە قارىتا ئىشلەتكەن جىنايىتىنى دۇنيا جامائىتىگە تېخىمۇ كەڭ رەۋىشتە تونۇتۇش، خىتاينىڭ ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنى تېررورىزم، رادىكالىزم بىلەن قارىلاش سۇيىقەستىنى بەربات قىلىش، ئۇيغۇر مەسىلىسىنى دائىما خەلقئارالىق جىددىي مەسىلە ھالىدا تۇتۇپ تۇرۇش، بىزدىن كۈرەش ئۇسۇلىمىزنى كۆپەيتىشنى، ھەر تۈرلۈك چارە-تەدبىرلەرگە مۇراجىئەت قىلىشنى كۈتمەكتە. بۇ مۇناسىۋەت بىلەن بىز 2020-يىلنى خەلقئارا ئۇيغۇر مەدەنىيەت فېستىۋال يىلى قىلىپ بېكىتتۇق. بىز سىياسىي مۇجادىلىمىزنى داۋام قىلدۇرۇش بىلەن بىرگە، ئۇيغۇر مىللىتىنىڭ نەقەدەر مەدەنىيەتلىك بىر مىللەت بولغانلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن، ئاۋسترالىيەدىكى ئۇيغۇر مۇقام ئانسامبىلى، ياۋروپا ئۇيغۇر ئانسامبىلى ۋە مۇھاجىرەتتىكى ھەر ساھە سەنئەتكارلىرى بىلەن ھەمكارلىشىپ، بۇ فېستىۋال ئارقىلىق مىللىتىمىزنىڭ ئاۋازىنى، مىللىي مەدەنىيىتىمىزنى، كۈلتۈرەل ئالاھىدىلىكلىرىمىزنى دۇنيادىكى مەركىزىي چوڭ شەھەرلەردە نامايان قىلىش قارارىغا كەلدۇق. خەلقئارا ئۇيغۇر مەدەنىيەت فېستىۋالى كۆلىمى كەڭ، تەسىرى زور، چىقىمى كۆپ بىر پائالىيەت. مەن دۇنيا قۇرۇلتىيىغا ۋاكالىتەن مۇھاجىرەتتىكى بارلىق قېرىنداشلىرىمىزنى، تەشكىلاتلىرىمىزنى، سەنئەتكارلىرىمىزنى بۇ پائالىيەتنى ماددىي، مەنىۋى جەھەتتىن قىزغىن قوللىشىنى ئۈمىد قىلىمەن. 2020-يىلنىڭ مىللىتىمىز ئۈچۈن خەيرلىك بىر يىل بولۇشىنى تىلەيمەن ۋە تېخىمۇ زور ئۇتۇقلارغا ۋەسىل بولۇشقا تىلەكداشلىق بىلدۈرىمەن. ئەزىز ۋەتەنداشلىرىم، قېنى مەرھەمەت، بۇ پائالىيەتكە ماددىي ۋە مەنىۋى، فىزىكىي جەھەتتىن ئىشتىراك قىلىڭ ۋە 2020-يىلدا شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئاراغا ئاڭلىتىشنىڭ بىر ئاۋانگارت جەڭچىسى بولۇڭ. رەھمەت سىزگە.